بول گرو نانڪ ديو ڪي جئي سائين ليڻا رام صاحب ڪي جئي سائين لالا راج صاحب ڪي جئي پوجيه ماتا صاحب ڪي جئي پوجيه اما صاحب ڪي جئي پرم پوجيه دادي صاحب ڪي جئي سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، ستسنگ آهن ڪيئي تاريا، ستسنگ آهن ڪيئي تاريا، اجا ميل ۽ ڪنڪا وارا، اجا ميل ۽ ڪنڪا وارا، ٻيا به لک چار بابا ستسنگ ۾، ٻيا به لک چار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، پاپ اندر جا جيڪو لاهي، پاپ اندر جا جيڪو لاهي، هڪدم تيري اچي ٿو کائي، هڪدم تيري اچي ٿو کائي، پيء پيء اٿو دعائي بابا ستسنگ ۾، پيء پيء اٿو دعائي بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، ٿوري آيو ٿوري ترندو، ٿوري آيو ٿوري ترندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، گهڙي پلڪ اڌ سار بابا ستسنگ ۾، گهڙي پلڪ اڌ سار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، اوم نام جي ٻيڙي آهي، اوم نام جڳ جئڪار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. دنيوي لاڀ جيڪو حقيقت ۾ تنهنجو پنهنجو نه آهي، ان لاء جيتري ڪوشش ٿو ڪرين، افسوس جي ڳالهه آهي جو روحاني ترقيء لاء اوتري نه ٿو ڪرين. سنساري ڳالهيون جيتري پريم سان ٿو ٻڌين، ان کان وڌيڪ پريم سان ڀڳتيء جون ڳالهيون ٻڌ. سنساري وديا جي لاء جيترو محنت ٿو ڪرين، اوتري محنت جيڪڏهن آتمڪ وديا لاء ڪرين ته سڀني وديائن جو سار اندر مان ئي پرگٽ ٿي اچئي. جيترو تڪڙو ڪال جي طرف ٿو ڊوڙين، اوترو ديال طرف ڊوڙڻ جي ڪوشش ڪر ته پوء پنهنجي مقصد جي حاصليت ۾ ڪو به شڪ ڪونهي. پوء ته منزل تي پهچي ئي وينداسين لکيل پڙهيل هو. هي پڙهيل هو نه؟ هتان هو نه؟ دنيا لاء ڪيڏو ڪيون ٿا، جي ته اوترو ئي هن راهه لاء ڪيون ته منزل تي پهچون نه. اسان غلط راهه تي هلنداسين ته منزل تي ڪيئن پهچنداسين؟ گهر هجي هيڏي ۽ اسان وڃون هوڏي ته ڪيئن پهچنداسين؟ دنوي ته ڪيتريون به ڊڪون پائينداسين، سڀ ڪوڙ آ. اهي سچ پاسي وينديون ئي ڪونه. جو چئي ٿو اوڏي ڊڪون پائي، جيترو تڪڙو چئي ٿو ڪال ڏانهن ٿو ڊوڙين اوترو ديال ڏانهن ڊوڙ. ته پوء ته اسان کي پار پهچڻ ۾ شڪ ئي ڪونهي، پوء پهچي وينداسين. هي پرڀو، اوهان ئي منهنجا سچا سڄڻ آهيو، ڇاڪاڻ ته اوهين ترڪالدرشي ۽ انتريامي آهيو، تنهنڪري اوهان جي صلاح سان ڪڏهن به نقصان نه پهچندو. ڪڏهن به نه پهچندو. هو ترڪالدرشي آهي، ان کي سڀ خبر آهي ۽ سچو چئي ٿو، تون ئي متر آهين منهنجو، سچو ساٿي. ته انهي جي صلاح سان هلنداسين ته ڪڏهن غلط ڪم ٿيندو ڇا؟ اهو صحيح ٿيندو. ڪجهه به ڪم ڪندا آهيون ته صلاح سان ڪندا آهيون ته صحيح ٿيندو آهي نه ۽ پنهنجي ليکي ڪندا آهيون نه ته اهو صحيح نه ٿيندو آهي. ضرور ڪم اهو کرجندو. ته سو هي ته گروء جي صلاح سان هلڻ معنيٰ پوء اها ته ڳالهه ئي وري ٻي آهي نه. هي کمياوان پتا! مون کي اهڙي شڪتي بخشيش ڪريو، جيئن تمام گهڻي پريم سان اوهان جا گڻ ڳائيندو رهان ۽ اوهان کان وڇڙيل روحن کي اوهان سان ملائڻ ڏينهن رات ڪوشش ڪندو رهان ۽ انهيء شيوا ڪندي جيڪا به وڏائي ۽ ڌن پدارٿ ملي، انهيء طرف بلڪل نه نهاريان ۽ آلسي نه بڻان. ڏسڻ ۾ ٿو اچي ته سنسار ۾ جيترا به ڪشٽ ۽ ڪليش آهن، سي سڀ اوهان جي آگيا جي النگهن ڪرڻ ڪري ئي اچن ٿا. جيڪي ماڻهو اجاين ڳالهين ۾ ٽائيم برباد ٿا ڪن ۽ پنهنجي من کي چنچل ٿا بڻائين، انهن جي ڪنن تائين اوهان جا وچن پهچايان. ڪيترائي اوهان جا پراڻا روح منهنجيء لاپرواهيء سبب پريم سک جي کاڻ اوهان کان وڇڙيل پيا آهن. ڪرپا ڪري اهڙو سنجوڳ بڻايو، جيئن اوهان جي پراڻن پريمين جي سنگت ۾ ويهي اوهان جي مهما ڳايان ۽ پنهنجو امول وقت سجايو ڪيان. جيڪي هن راهه کان وڇڙي ويا آهن، انهن کي وري انهي سنگ ۾ آڻي ۽ ستسنگ جي راهه ۾ لڳائڻ اهو وڏي ۾ وڏو پراپڪار آهي. اهڙا ڪم ڪيون، بس هن راهه ۾ رڌا پيا هجون، پاڻ به ڪيون ۽ ٻين کي به اهي ئي ڪم ڪرايون، هن راهه ۾ جوڙيون. سنگت جيئن هن راهه ۾ جڙي وڌي، گهٽي نه ڏينهون ڏينهن. اسان جي گهٽجي وئي اٿو سنگت. ها، اها گهٽجڻ نه کپي سنگت. هاڻي پيڪن مان اچي ويا آهيون. پر وڌي ته سٺو نه سنگت. ۽ وري اهو به چئي ٿو هن ڀئي جيڪو هي مان ڪم ڪيان ته ان ۾ جيڪو ملي ته وري ان ۾ اسان جي نظر نه وڃي نه ته لالچ پيدا ٿيندي آهي. ڇو جو آهي ته سڀ ان جو نه، ان جي ڪري ٿو ملي نه. اسان کي پنهنجي ڪري ڪونه ٿو ملي. پاڻ ڪونه ڪيو آهي ڪجهه. هي اهي پوکي ويا آهن. اس ڪي برڪت کائي سنسار. جيئن لالچ پيدا نه ٿئي. ورهائڻ سان وڌي ٿو. ها ورهائڻ سان ته وڌندو آهي نه. وڌي ٿو. ائين ڪڏهن نه چئو ته ڀڳوان تو ائين ڇو ڪيو؟ هيئن ٿئي ها ته سٺو هو. اهو سڀ ڪجهه ڀڳوان ڄاڻي ٿو. جيو جي ڇا ۾ ڀلائي آهي، تنهنڪري توکي ان جي موج ۾ هلڻ گهرجي. اسان کي خبر آهي ڇا ته اسان جو ڇا ۾ ڀلو آهي، پر هن کي سڀ خبر آهي. ائين ڪڏهن نه چئون ته ڀڳوان هيئن ڇو ڪئي، هونئن ٿئي ها ته سٺو. اسان کي ڪهڙي خبر ته ڇا ۾ ڀلو آهي اسان جو يا ٻين جو. پر هن کي ته سڀ خبر آهي ته ڇا ٿيڻ کپي. ها اڪبر بادشاهه ۽ بيربل، بيربل تر تر ڳالهه ۾ چوندو هو، جيڪو ٿيو ڀلي لاء ٿيو آهي، جيڪو ٿيندو آهي ڀلي لاء ٿيندو آهي. انهي ۾ ڀلو هوندو، انهي ۾ ڀلو هوندو. اڪبر بادشاهه کي اهو ٻڌي غصو لڳندو ته تر تر ڳالهه تي ائين ڇو ٿو چئي؟ گهر جون ڳالهيون هجن، اسان جون ڳالهيون هجن ته سڀ ۾ ائين ڇو ٿو چئي ته ڀڳوان جيڪو ڪندو آهي ڀلو ڪندو آهي. انهي ۾ ڀڳوان ڪٿان آيو سڀ ڳالهه ۾؟ هن کي غصو لڳندو هو ڏاڍو. هڪڙي ڏينهن اڪبر بادشاهه کي ڇري ٿي لڳي. ته پٽي ٻڌي ۽ آيو راڄ درٻار ۾ ته بيربل پڇيس ٿو، جهان پناهه ڇا ٿيو؟ ته چيس ڇري لڳي. چيس انهي ۾ ڀلو هوندو. بادشاهه کي اڳو پوء غصو لڳو، هڪ ته مون کي ڇري لڳي آ، سور پيو ٿو پئي، ايڏو ته رت نڪتو آ، وري تون چئين ٿو انهي ۾ ڀلو هوندو. چيس جهان پناهه ڀڳوان جيڪو ڪندو آ نه ڀلي لاء ڪندو آ. چيس هن ۾ ڀڳوان ڪٿان آيو پر؟ چيس، ڀلو ئي ٿيندو آ. چيس، تون نڪري وڃ منهنجي راجيه مان. ڪڍي ڇڏينس. چيس، جيستائين مان سڏ نه ڪرايان تيستائين هاڻي نه اچجان. مون کي ڏاڍو تنهنجي ڳالهين تي غصو ٿو اچي. ٺهيو بيربل ته هلي ويو. راجا کي، بادشاهه کي بيربل کان سواء سرندي به ڪونه هئي، ڇو جو هوشيار هوندو هوس ڏاڍو ۽ بادشاهن کي نه عقل گهٽ هوندو آهي. وزيرن جي چئي تي هلندا آهن. وزير هوشيار هوندا آهن. ڏينهن ٻه گذريا ته بادشاهه کي مزو به نه پيو اچي بيربل کان سواء. پر نيٺ ته بادشاهه هو نه، پاڻ کي هيٺ ڪيئن ڪري. هي نڪري ويو صبح ساڻ جهنگل ۾ چئي شڪار ٿو ڪرڻ وڃان. جهنگل ۾ جو ويو اڪيلو، ٻيو ڪير هوس ڪونه، هونء ته بيربل گڏ هوندو هوس، ته جهنگل ۾ اتي جهنگلي ماڻهن اچي ورايس. هن کي پڪڙي ۽ وٺي ويا. پنهنجا جيڪي هنن جا جهنگلين جا وڏو بادشاهه هوندو انهي وٽ. هن کي چون ٿا، بادشاهه اسان اهڙو اڄ تڳڙو ماڻهو وٺي آيا آهيون، اڄ ته ماتا جي خوش ٿي ويندي، ٻلي چاڙهڻيون آهن هنن کي. جيئن ته بادشاهه ڏڪي ويو، هي ڇا؟ هي ته ٻلي چاڙهڻ جي ڪري مون کي وٺي آيا آهن. هتي هن کي بيربل به ياد پيو اچي، ڀڳوان کي به ياد پيو ڪري. چيائين سنان پاڻي ڪرائي ۽ هن کي وٺي اچو. هن کي سنان پاڻي ڪرائي ۽ وٺي آيا. چيائينس ماتا جيء وٽ وٺي اچوس. ته ٻلي جيڏي مهل چاڙهيندا آهن نه ته سڄو سرير تيڏي مهل ڏسندا آهن ڀئي ڪوئي انگ ڪٽيل نه هجي. ته هن کي چيڪ پيا ڪن ته ڏٺن ته هن جي ته آڱر ڪٽيل آهي. پٽي ٻڌل هئس ته هنن چيس ڀئي هي ٻلي چاڙهڻ جي لائق ڪونه اٿو. انگ ڀنگ اٿس هن جو، آڱر ڪٽيل اٿس، هن کي ڇڏي ڏيو. هي ٻاهر نڪتو، هي ته شڪر پيو مڃي ڀڳوان جو، ڀڳوان شڪر اٿئي، مون کي بيربل چئي پيو ته انهي ۾ ڀلو هوندو ڪجهه، ڀڳوان ڀلو ڪندو آ جيڪو ڪندو آ. هي تو منهنجي آڱر انهي لاء ڪٽي، نه ته ته اڄ منهنجي ٻلي چاڙهي ڇڏين ها، منهنجي ته هتي هلي نه ها. هي گهر واپس اچي ٿو. اچي ۽ بيربل کي ماڻهو ٿو موڪلي ته هاڻي اچ. بيربل آيو. چيائينس حڪم جهانپنا. چيائينس ويهه ته سهين. اڄ ته تون جيڪو چوندو آهين نه ڀئي ڀڳوان جيڪو ڪندو آهي ڀلي لاء ڪندو آهي اڄ منهنجو اهو ڪم ٿيو اٿئي. چيائينس ڇو؟ چيائينس آڱر جيڪا ڪٽجي وئي تون چئين پيو نه ڀڳوان ڀئي جيڪو ڪندو آهي ڀلي لاء ڪندو آهي ان ۾ ڀلو هوندئي تڏهن تنهنجي آڱر ڪٽجي تئي ته اها ته ڳالهه مون کي سمجهه ۾ آئي، سڄي ڳالهه ڪري ٿو ٻڌائيس، مان جهنگل ۾ ويس، مون کي ائين ماڻهو پڪڙي ويا، پوء اتي ٻلي چاڙهين پيا، اتي ڏٺن ڀئي منهنجي آڱر ڪٽيل اهي، انهي ڪري مون کي ڇڏي ڏنن. چيائين، مان ته چوانء پيو نه بادشاهه ته ڀڳوان جيڪو ڪندو آهي ڀلي لاء ڪندو آهي. ته چيائينس، اها ته مون کي سمجهه ۾ آئي، هل منهنجو ته ڀلو ٿيو انهي ۾ آڱر ڪٽجي ته ته مون کي ڇڏي ڏنن. پر تنهنجو ڇو؟ توکي جو مان ڪڍي ڇڏيو. جيڏي مهل ڪڍيس پيو نه ڀئي تون هليو وڃ ته بيربل چيس پيو، بادشاهه انهي ۾ ڀلو هوندو. ڀڳوان جيڪو ڪندو آهي ڀلي لاء ڪندو آهي. ته چيس تنهنجو ڇا ڀلو ٿيو؟ توکي جو مان ڪڍيو، تون چئين پيو ڀڳوان ڀلائيء لاء ڪندو آهي ته تنهنجو ڇا ڀلو ٿيو؟ چيس راجا توکي جو ٻلي نه پيا چاڙهين ته توسان گڏ مان هجان ها، توکي ڇڏي منهنجي ٻلي چاڙهي ڇڏين ها. مون کي ته تون ڌار ڪندو ئي ڪانهي. مان ته توسان هجان ئي ها ني، اڪيلو ته نه وڃين ها، مان هجان ها ته تون اڪيلو وڃين ها ڇا؟ چيس، نه اڪيلو ته نه وڃان ها، اها ته ڳالهه سچي آ، توکي ته مان گڏ وٺي هلان. ته چيس، منهنجو ته انگ ڀنگ ڪوئي هو ئي ڪونه، ته توکي ڇڏي مون کي چاڙهي ڇڏين ها. اها به ڳالهه سچي آ. پوء بادشاهه مڃي ٿو ته نه برابر ڀڳوان جيڪو ڪندو آ، ڀلي لاء ڪندو آ. ته هن کي سڀ خبر هوندي آ. هو چئي ٿو ترڪال درشي. اسان کي پنهنجي به خبر ڪونه ٿي پئي ته اسان جو ڀلو ڇا ۾ آ ته ٻين جي ڪيئن خبر پوي. ڪيترا ماڻهو چنچلتا ۽ انيتيء کي آزادي سمجهندا آهن، مگر سچي آزادي ته انهن کي ملي آهي، جيڪي وڪارن جي دکن کان ڇٽل آهن. اهڙي قسم جي آزادي ستگرن جي آگيا مڃڻ کان سواء ڪڏهن به نٿي ملي سگهي. جيڪي وڪارن کان ڇٽل آهن، سچي آزادي انهن کي آهي. اها آزادي گهمڻ ڦرڻ اها ڪا آزادي ڪانهي. پنهنجا وڪار اسان کي پاڻ کي ڪڍڻا آهن. ڏوهن گناهن سان اسان سڄا ڀريا پيا آهيون. انهن کان آزاد ٿيڻو آهي اسان کي. هي ٻاهرين آزادي ڇا ڪنداسين. موبائل ۾ آيو هڪ سنت معنيٰ ميسيج هو ڀئي چپ نه رهو مون رهو. چپ ۾ ۽ مون ۾ ڀئي ڏاڍو فرق اٿو. چپ هيء ٻاهرين آ ۽ مون رهڻ اندريون مون آ. انتر ورتي ٿيندي آ مون رهڻ سان. مون رهڻ ان کي چئبو آ جيڪو اندر ويهي جھاتي پائي سمرن ڪري اهو آ مون. ۽ چپ ته ٻاهر ويهي چپ رهنداسي هل ٺيڪ آ. چپ رهڻ ۾ ڇا ٿيندو آ؟ خالي جهيڙو ٽرندو آ ٺيڪ آ پر اندر ته من هلي ٿو نه. جا چپ ان کي چئبي آ ڪنهن سان وير ڀاء هوندو آ ڇڏيس ان سان نه ڳالهائيندم ناهي ڳالهائڻو ان سان ته اهو اندر جيڪو هلندو اهو اندر نقصان ڪندو. هو جيڪو جهيڙي ٽارڻ لاء چپ ڪيون اها وري به سٺي آ. ٿوري دير من هلندو وري به من کي سمجهائي وينداسين. اڄ نه مڃيندو سڀاڻي مڃيندو، سڀاڻي نه مڃيندو پرينء مڃيندو. ٺهي ويندو. پر هوء چپ جيڪا ڪنداسين نه وير واري ۽ ساڙ واري ته اهو ته اندر اسان کي نقصان ڪندو نه ڪندو. هن سان وير وڌائيندو ويندو. ڇا جي لاء اسان نٿا ڳالهايون جو انهي سان ڳالهائڻ وڻي نٿو. اهو اهڙو آ، اهو هيئن آهي، اهو هيئن آهي ته انهي پرتي وير ۽ ساڙ وڌندو ويندو. اها پوء بدلي جي ڀاونا پيدا ڪندي ته انهي کي مان ڇڏيندس ٿوري، انهي کان بدلو وٺندس، ڇو ڇڏيانس، انهي مون کي هيئن چيو آهي، انهي مون کي هيئن چيو آهي. ته اهو چپ رهڻ سٺو ڪانهي. اهو اندر اندر نقصان ڪندو اسان جي من کي. باقي مون ۾ ته پوء فائدو ئي فائدو آ، مون آ سون سٺو. مون انتر ورتي جاڳائيندي آ. پنهنجي ٿوري گهڻي ترقي ڏسي خوش نه ٿي. اڃا پنڌ پري آهي. پنهنجي اندر جهاتي ماري ڏسندين ته خبر پوندئي ته اڃا گهڻيون ئي اوڻايون ۽ ڪمزوريون اٿئي، جيڪي توکي هڪ پل ۾ گراوٽ طرف گهيلي ٿيون سگهن. انهن کان بچڻ جو ٽائيم ئي آهي، جيڪڏهن دنيوي چيزن سان دل لڳايئي ته اندر مان دردي دانهن نه نڪرندئي ۽ نه ڪو ڪرپا ئي ٿيندئي ۽ نه ترقي ٿيندئي. اندر چئي ٿو ڏس جهاتي پائي ڏس ته ڪيتريون اسان ۾ اوڻايون، خاميون، عيب اسان ۾ آهن. ته اها جڏهن خبر پوندي ته ان کي ڪڍڻ جي ڪوشش ڪنداسين نه. ٿوري اسان ترقي ڏسي ڪونڊ ۾ ڀرجي ٿا وڃون ته چئي ٿو ائين نه ڪر. اندر جهاتي پائي. اسان ٻاهر مک ورتي ڌاري ويٺا آهيون. تڏهن اسان کي پنهنجا عيب ڏسڻ ۾ نٿا اچن، ٻين ۾ ڏسڻ ٿا اچن. اندر ڏسنداسين ته اسان کي پنهنجي خبر پوندي. سڄا اسان ڀريا پيا آهيون عيبن ۾، ڏوهن، گناهن ۾. ڪجهه به اڃا سٺو ڪم ڪانه ڪيو آهي. اهو تڏهن ڪري سگهنداسين جڏهن اهي اندريان پنهنجا عيب، وڪار اسان ڪڍنداسين ته اسان جو هردو پوتر ٿيندو، پوء شڀ ڪرم ڪري سگهنداسين. هينئر ته من ڪرڻ ئي نٿو ڏئي نه. هڪ هڪ وڪار ڪري ڪڍون. هن ۾ ايندو آهي ني سال ۾ هڪ وڪار کي پاڙئون پٽي ڪڍين ته به تون گهٽ همت وارو ٿيندين. هڪ سال ۾ هڪ وڪار. ڪيڏو ٽائيم اسان کي ڏئي ٿو. ته اسان کي ته الائي گهڻا سال ٿي ويا آهن هن راهه ۾ آئي ستسنگ ٻڌندي. ته اسان ۾ ته جيڪر هڪ به وڪار نه هجي. خالي هجون وڪارن کان. وڪارن کان خالي ٿينداسين ته نروڪار پرڀو اندر ۾ ويهندو اچي. اسان سڄو اندر ڪچري سان ڀري ڇڏيو آهي ته پوء پرماتما ڪيئن ويهي؟ پنهنجي پاڻ ئي ڪوشش ڪرڻي آ، پنهنجي محنت پاڻ کي ڪرڻي آ. ڪندا اينداسين ته هڪ ڏينهن اهڙو ايندو جو اسان ڪامياب ٿي وينداسين. بول ستگر ديو ڀڳوان ڪي جي. اديون ڀينر جوت وسايون، منهنجو ستگر ته آيو آ، سائين لالا راج رايو آ، خوش ٿي گيت ٿا ڳايون، منهنجو ستگر ته آيو آ، سائين لالا راج منهنجو ستگر ته آيو آ، سائين لالا راج آيو آ. ڪانه هئي رت مالا هڪ مون کي ستگر مهر ڪئي آ. ڪانه هئي رت مالا هڪ مون کي ستگر مهر ڪئي آ. جن نهاري، جن نهاري، مون کي ڪلي ساڻ لڳايو آ، مون کي ڪلي ساڻ لڳايو آ. اڄ ڀينر جوت واڌايون، منهنجو ستگر ته آيو آ، سائين لالا راج آيو آ. ڪريو آسيس سڀيئي، ڪريان شيوا مان انهن جي. ڪريو آسيس سڀيئي، ڪريان شيوا مان انهن جي. ڪري ڏني مون کي پنهنجي لائق ته بڻايو آ، پنهنجي لائق ته بڻايو آ. ڀينر جوت واڌايون، منهنجو ستگر ته آيو آ، سائين لالا راج آيو آ. اچي نمبجي شل ناتو، منهنجو ستگر پياري سان. اچي نمبجي شل ناتو، منهنجو ستگر پياري سان. ۽ پنهنجو ورد سڃاڻي، ۽ پنهنجو ورد سڃاڻي، مون کي چرنن ۾ لڳايو آ، مون کي چرنن ۾ لڳايو آ. اڄ ڀينر جوت واڌايون، منهنجو ستگر ته آيو آ، سائين لالا راج آيو آ. خوش ٿي گيت ٿا ڳايون، منهنجو ستگر ته آيو آ، سائين لالا راج